Salam alaikum. في الفيديو هذا حنشوفوا le principe de la photocatalyse hétérogène. Mais قبل هذا الشيء حابين نعرفوا la différence entre ces mots techniques. Donc عندنا la photocatalyse, photocatalyseur, activité photocatalytique et photodégradation. يعني بكل فيها photon يعني وين نحتاجوا la lumière. Donc quelle est la différence entre eux? نبدأ بلا photocatalyse. La photocatalyse est un processus qui a besoin de la lumière, photon et un catalyseur catalyse. Donc il y a عملية التحفيز الضوئي. لازم لنا محفز اللي هو الماتيريو ولازم لنا لي فوتون اللي هي la lumière. Donc المحفز هذا قادر يكون ليكيد وقادر يكون سوليد. كي يعود ليكيد نقولوا photocatalyse homogène. كي يعود سوليد هنا يولي hétérogène. هذه pour la photocatalyse هي عملية c'est un processus. نباسيو الفوتوكاتاليزور. فوتوكاتاليزور كيما رانا نشوفو راه يتخلص EIR. دونك هذه وظيفة شكون يقوم بعملية التحفيز الضوئي هو لو ماتيريو تاعنا. في لوكا تاعنا سي ان سيمي كوندكتور كي لوكسيد دو زنك. toujours les photocatalyseurs sont les matériaux qui font ça. L'activité photocatalytique activité نشاطية photocatalytique نشاطية التحفيز الضوئي. شكون اللي عنده l'activité هذه ويخدم؟ أكيد لو ماتيريو تاعنا. Alors في لو كا تاعنا c'est un semi-conducteur oxyde de zinc. La même chose. Finalement la photodégradation. لهنا عندي dégradation هي التفكيك. alors احنا شكون حنفككو؟ حنفككو les composants organiques ou bien les polluants organiques. في لو كا تاعنا c'est un colorant qui est le bleu de méthylène. alors ما تصلحش نروح نقول on va étudier la photodégradation de l'oxyde de zinc. non احنا مانيش حنديغراديو l'oxyde de zinc, حنديغراديو bleu de méthylène. d'autres termes utilisés pour signifier ça. La dégradation, décomposition, décolorisation. Plusieurs mots utilisés pour dire que on a décomposé le bleu de méthylène. هذا هما les mots les plus utilisés dans ce domaine de la photocatalyse. Alors, le principe de la photocatalyse hétérogène. Comme j'ai déjà dit, il y a photocatalyse homogène et hétérogène. Homogène لما يكون الكاتاليزور نتاعنا راهو ليكيد. على خاطر ليكيد مع ليكيد حنا نديرو لا ديغراداسيون في ان ميليو اكو. alors ليكيد مع ليكيد نقولو فوتوكاتاليز هوموجين. كي تعود ليكيد مع سوليد كيما السوليد هي البودره نقولو hétérogène. la photocatalyse hétérogène. quel est le principe de la photocatalyse hétérogène? donc لهنا عندنا un schéma تمونطري لنا comment fonctionner ou bien comment montrer le principe de la photocatalyse hétérogène. D'après ce schéma, automatiquement, lors de l'excitation d'un semi-conducteur par une énergie ou un rayonnement lumineux d'une énergie suffisante ou bien supérieure ou égale à l'énergie de la bande interdite 3,37 électrovolts pour créer des paires électrons trous. يعني لما نكسيتيو واش معناتها لا فوتوكاتاليز او بيان البرانسيب دو لا فوتوكاتاليز اني نروح اول حاجه ندير اكسيتاسيون. نكسيتي لو سيمي كوندكتور تاعنا بار ان انرجي لومينوز او بيان ان رايونمون لومينوز ou bien une irradiation lumineuse etc. بصح بشرط لازم تكون هذه عندها une énergie suffisante. يا اما تكون قد هذه يا اكثر. هذا كل على باش يقدر يديبلاسي l'électron qui absorbeها من la bande de valence la bande de conduction. alors lors de l'excitation des paires électrons et trous sont créés. نسميوهم يا اما les paires électrons et trous نسميوهم les photons générés معناتها متولدين فوتون بلا lumière. la génération تاع les paires électrons نسميهم photogénérés ولا نسميهم les porteurs de charge ولا نسميهم les paires électrons et trous. يعني تسميات عده ليسونسيال حنا نمعنيو عليهم. دونك هادو les électrons et trous لما يتكرياو لنا اوتوماتيكمون حينتراجيو avec les espèces qui existent
dans le milieu aqueux. Les espèces qui existent dans le milieu aqueux chez هما. هاي الكتيبة اللي احنا نورمالمون ما تبانش. نخرج. ولا طلعت الكتيبة هذه. عندنا هنايا les espèces chimiques existant dans le milieu aqueux déjà. عندنا l'oxygène اللي هو يجينا من l'atmosphère اللي هو الهواء عادي. كاين l'oxygène parce que يدير رياكسيون مع الالكترون. عندنا الماء اللي ديجا في لا سوليسيون تاعنا ها هو. وعندنا لي زيون هيدروكسيل اللي هما لي زانيون. دونك هادو هما اللي حيصرالهم دي رياكسيون دوكسيداسيون اي دو ريدكسيون. حيعطيونا دي سبيس شيميك تري رياكتيف. عندنا لي راديكو هيدروكسيل نسمي هذا راديكال هيدروكسيل. وهذا نسميهم لي راديكو اوكسيجيني. هادو اوتوماتيكمون هادو لي سبيس شيميك تري رياكتيف ياتاكيو لو بوليون اورغانيك نتاعنا اللي راهو السيمبول تاعو ار ويديغراديوه. بون دوك نشوفو لي زيكواسيون بعد. دونك لكن الشرط باش تكون هذا يصراو لي رياكسيون دوكسيداسيون دي ريدكسيون لازم لي موليكيل اورغانيك هادو تاع البوليون تاعنا يتسوربيو في لا سيرفاس تاع لا بارتيكيل. مثلا لو كا تاعنا لوكسيد دو زنك. علاه؟ لخاطر الالكترون ودخول كي يتكرياولنا كي تعود لا سيرفاس فيها ديجا دي موليكيل اورغانيك اتسوربي فم تصرى لا رياكسيون. بصح كي يعودوا ماهمش اون كونتاكت افيك لا سيرفاس دو لوكسيد دو زنك ولا لا سيرفاس دو لا بارتيكيل كيفاش حينتقل الالكترون منا للموليكيل. الوغ سي امبوسيبل. لازم لابسوربسيون تاع لي موليكيل اورغانيك بوليون وين في لا سيرفاس تاع لا بارتيكيل. دونك واش معناتها لابسوربسيون؟ لابسوربسيون تشبه لابسوربسيون. الديفيرونس بيناتهم لابسوربسيون يعني absorption d'une quantité énergétique et rayonnement. بصح نستعملوها مكثر في الكوتي اوبتيك. لابسوربسيون معناتها كي شغل لابسوربسيون تاع لا ماتيير يعني حاجه ملموسه. لا ماتيير واش يصرالها امتزاز في السطح تاع الحبيبه. بون on va continuer maintenant. Donc les processus ou bien les étapes de la photocatalyse peuvent être résumées dans ce qui suit. La première étape est la production ou bien la génération de paires électrons-trous. La mannexité ou l'oxyde de zinc par une énergie suffisante, automatiquement, il y a un électron dans la bande de conduction et un trou dans la bande de valence. Recombinaison de paires électrons-trous. Donc les électrons et les trous يقدروا يتركومبيناو بلا réaction ويعطيونا une énergie dissipée sous forme de chaleur. إذا ما تركومبيناوش يقدروا يديرونا réaction d'oxydation réduction. يعني حالتين هادو لي بير إلكترون et trous اللي صرالهم كرياسيون يا إما يعاودوا ثم يتركومبيناو يمدونا chaleur يا إما يصرالهم réaction d'oxydation et de réduction. Les réactions de réduction, l'oxygène اللي كاين يرياجي مع الالكترون يابسوربيه يعطينا un radical oxygéné. La même chose زيد هذا يابسوربي الالكترون يعطينا l'oxygéné et etc. La même chose لهنا l'oxydation عندنا الماء اللي كاين يابسوربي لو ترو يعطينا لي راديكو هيدروكسيل jusqu'à la fin. Donc هادو les espèces هذه وهذه ولو اكسجيني اللي هو هادو كل واش يديروا يروحوا البوليون اورغانيك ار ويديروا له ديكومبوزيسيون ديغراداسيون ويمدونا CO2 كي H2O يعني ديكومبوزيناه. هذا هو البرودوي فينال اللي هو الماء ولو غاز ديوكسيد دو كربون. On passe maintenant. Les efforts pour améliorer le rendement photocatalytique. Bon,
récemment, les semi-conducteurs à base de l'oxyde de métal sont largement utilisés dans les littérature comme photocatalyseurs pour la dégradation des polluants et pour le traitement des eaux usées. Parmi elles, l'oxyde de zinc. L'oxyde de zinc est معروف انه عنده une activité photocatalytique d'après les littératures ou d'après plusieurs expériences دارهم les chercheurs. عنده une activité photocatalytique. Alors حنا le but نتاعنا l'essentiel حابين ناميليوريو l'activité photocatalytique تاع l'oxyde de zinc. باش نديرو ان effort و ناميليوريو l'activité photocatalytique de l'oxyde de zinc لازم نشوفو les limites de l'utilisation نتاعو هو ولا par d'autres façons les problèmes اللي فيه. أول حاجة il existe deux facteurs qui limitent l'utilisation de l'oxyde de zinc اللي هي أول حاجة إنه l'oxyde de zinc باش نكسيتيوه لازم تلنا لا ليمير الترافيولي ولا لا ليمير الترافيولي حنا على بالنا بلي أول حاجة هي très cher وثاني حاجة تمثل غير 3% إلى 4% من لا ليمير du spectre solaire. alors حنايا دركا باغيين ناميليوري ونزيدو في البورسونتاج هذا باش l'oxyde de zinc يولي يستعمل beaucoup plus de la lumière du spectre solaire. يعني اوتوماتيكمون لازم تلنا نلقاو ان سوليسيون مي قبل هذا الشيء لازم تلنا نديرو ان هيبوتيز. دونك عندنا هنا بروبليماتيك نيميرو 1 اللي هي l'utilisation de spectre solaire ou l'absorption beaucoup plus de la lumière du spectre solaire. Comment résoudre ce problème? l'hypothèse ou la proposition واش تقول انه الحل الوحيد انه نقلبوه يابسوربي حتى في الفيزيبل باش يابسوربي قصدي نقلبوه يابسوربي الفيزيبل اوسي يعني هو ديجا يابسوربي الترافيولي نزيدو نقلبوه يابسوربي الفيزيبل دونك يابسوربي بوكو بليس دو سبيكتر سولير. مي حنا على بالنا بلي لوكسيد دو زنك صعيب باش نقلبوه يابسوربي في الفيزيبل و امبوسيبل اصلا. صح نقدروا نموديفيو لي بروبريتي دو جيغاب تاع لوكسيد دو زنك باغ لو دوباج بصح جامي نقلبوه يخدم في الفيزيبل. alors la seule solution et la seule proposition اني نكوبليه مع ان autre oxyde métallique ou un semi-conducteur يكون يابسوربي في الفيزيبل باش هو لوكسيد دو زنك يابسوربي الترافيولي تاع الشمس و un autre oxyde يابسوربي la lumière visible de la soleil. alors donc هذه هي la proposition et l'hypothèse اللي نقدروا نحطوها pour le moment. Deuxième problématique. Lors de l'excitation d'un semi-conducteur par une énergie lumineuse, il sera création de paires électrons et trous. دائما عملية الإثارة l'excitation تصاحبها عملية الريكومبينيزون ديما يمشيو مع بعضها. كي تصرا إكسيتاسيون من وراها بال ريكومبينيزون في نفس الوقت في حدود في وقت من رتبة النانو سكوند في وقت من رتبة النانو سكوند. واش معناتها لا كرياسيون دو بير الكترون يترو كي تكريونا فما يعاودوا يرجعوا لبعضهم ويصير كومبينيزون. هذا واش يسمى ريكومبينيزون معناتها يعاودوا يزيدوا يتجمعوا مع بعضهم ويولي الالكترون يترو يوليو مكانش. دونك هذه لا ريكومبينيزون سي ان بروبليم بور نو على خاطر حنا نحتاجو لي الكترون يترو pour les réactions d'oxydation et de réduction. لما يصرى لهم ريكومبينيزون هنا حنخسرهم ولي رياكسيون تاعي ما يصراوش والديغراداسيون تاع لو بوليون تاعي ما تصراوش. الوغ لازم لنا نحلوا المشكل تاع لا ريكومبينيزون. حنا ما نقدروش نيفيتيوها 100%. الحل الوحيد انه الزمن او مده الحياه تاع لي بير الكترون يترو لا ديري دو في دو بورتور دو شارج لازم لنا نوغمونتيوها يعني ما نخليوهمش يترو كومبيناو. راني قلت لا ريكومبينيزون مستحيل نيفيتيوها. الحل الوحيد اني نزيد في المده باش ما يترو كومبيناوش يعني لازمتلي نزيد في l'efficacité de séparation de porteurs de charge ولا par d'autres façons اني نمينيميزي في la recombinaison de porteurs de charge ou par d'autres façons اني نزيد في la durée de vie des porteurs de charge. alors هذا le deuxième problématique. دونك الحل الوحيد باش ندير حل باش نيفيتي لا ريكومبينيزون مينيميزيها اني لازمتلي الالكترون كي يتشكلوا لي ولي ترو كي يتشكلوا لي لازمتلي نسيباريهم على بعضهم
باش ما يعاودوش يتركومبيناو. والحل الوحيد اني ندير ايتيروجونكسيون بي ان. هذه ليبوتيز الثانيه. اون ريزيم مانتونون. دونك حنا قلنا كاين دو فاكتور كي ليميت ليتيليزاسيون دو l'oxyde de zinc ولا دو بروبليماتيك ولا دو بروبليم. Premier problème انه l'oxyde de zinc يتيليزي غير لا lumière ultraviolet. Deuxième problème هي la recombinaison. alors باش نحلو لي بروبليم هادو لازم تلنا اول حاجه اني نستعمل ان سيمي كوندكتور ان اوتر سيمي كوندكتور نكوبليه مع l'oxyde de zinc يكون يابسوربي في الفيزيبل et en même temps créer jonction PN. C'est la deuxième problématique. يعني كي نجي نخمم نكومبيني لي دو مع بعضها لازم لي سيمي كوندكتور يابسوربي في الفيزيبل ولازم يكون دو تيب بي باش كي نحطو مع تيب ان يشكل لي جونكسيون انتيروجونكسيون بي ان. دونك دابري ليتيراتير لازم نديرو الغوشيرش بيبيوغرافيك ونحوسو على لي سيمي كوندكتور دو تيب بي ويابسوربيو في الفيزيبل ونكوبليوه مع l'oxyde de zinc. La méthodologie, comme j'ai déjà dit, il faut construire une hétérojonction entre un semi-conducteur de type P et un semi-conducteur de type N qui est l'oxyde de zinc. Pour augmenter ou bien afin d'augmenter la capacité d'absorption de la lumière et améliorer l'efficacité de séparation des paires électrons et trous. Comment faire ça? عندي لهنا un semi-conducteur de type P وعندنا un semi-conducteur de type N qui est l'oxyde de zinc. عندنا لهنا un schéma ou bien la structure de bond تاع les deux semi-conducteurs, bond de valence, bond de conduction, عندنا l'énergie de Fermi وعندنا هنايا le milieu تاع la bande interdite. عندنا كي نكسيتيو par lumière solaire automatiquement sera la création de paires électrons et trous qui peuvent se recombiner plus vite encore. La même chose pour les semi-conducteurs de type P. La différence entre les deux, semi-conducteur de type N راهو semi-conducteur de type donneur يعني مدلنا les électrons حتلقاو la concentration de porteurs de charge négatif plus élevée que positif. Les semi-conducteurs de type P ou semi-conducteur de type accepteur, ils acceptent les électrons beaucoup plus ils acceptent les électrons. كيما هكا. Donc هتلقاو la concentration de porteurs positifs أكثر من la concentration de porteurs négatifs. دركا كي يصرى كوبلاج ما بين سيمي-كوندكتور بي و سيمي-كوندكتور ان نحصلوا على هيتيروجونكسيون بي ان. كيفاش نديرو؟ قبل ما نبدا هذا الشيء ان اوتر رومارك هنا النيفو دو فيرمي في سيمي-كوندكتور تيب ان ديما يكون au-dessus de la bande de conduction ou de type P يكون au-dessus de la bande de valence. نخرج. Donc لهنا كي نكوبليو لي دو semi-conducteurs بهذه الفاصون. Voilà. Donc après la formation d'un hétérojonction PN واش حيصرى l'alignement في l'énergie de Fermi. alignement يعني باش يرحاو يكون فرد ليني في l'hétérojonction هذا. باش يولي فرد ليني ويكون في ليكيليبر لازم يصرى ديفيسيون في الالكترون اللي لهنا يروحوا له. يعني الالكترون اللي لهنا الالكترون de semi-conducteurs, les électrons photogénérés dans le semi-conducteur de type P sont diffusés dans le semi-conducteur de type N et même pour les trous photogénérés de semi-conducteurs de type N seront diffusés vers le semi-conducteur de type P jusqu'à l'équilibre et jusqu'à l'alignement de l'énergie de Fermi. كي نقول l'alignement de l'énergie de Fermi يعني يرجع فرد ليني يعني كي نهبط حتى يطيحوا مع بعضهم فرد ليني كيما هكا. دونك الوغ من بعد على بعضهم شوي حتشكل لي هيتيروجونكسيون بهذه الفاصون.
Voilà. Donc حتكون حركة les électrons toujours le semi-conducteur de type P le semi-conducteur de type 1 وحركة les trous من semi-conducteur de type 1 le semi-conducteur de type P بهذه الفاصون. احنا على بالنا بلي le semi-conducteur زادنا c'est un semi-conducteur de type 1 c'est-à-dire c'est un semi-conducteur de type donneur. حنا كيولوا عندنا لي زاتوم دو تيب دونور واش معناتها يمدونا لي زيليكترون كي يفقدوا لي زيليكترون يوليو شارجي بوزيتيفمون يعني حيتشكلونا دي زيون بوزيتيف à l'interface du semi-conducteur 1 بهذه la façon La même chose pour l'oxyde de zinc de type P. L'oxyde de zinc de type P, c'est un semi-conducteur. Bon, qui m'a dit le semi-conducteur de type P, c'est un semi-conducteur de type accepteur, accepte les électrons, les atomes qui acceptent les électrons, ils chargés négativement. Donc, on a l'interface des charges négatives. هنا les charges négatives changez le signe. Alors la zone هذه تاع les charges positives ou négatives نسميوها la zone de déplétion de charge. طالما هنا عندنا positif وهنا négatif. Positif مع négatif يكري لنا un champ électrique E. Bon le sens نتاعو حيكون من بوزيتيف للنيجاتيف. واش لو رول تاع لو شون الكتريك هذا بعد ما يتكريا لنا حيفيتي انه لي زيليكترون اللي لهنا يرجعوا لا ديفيزيون او بيان لي ترو باش يعاودوا لي زيليكترون لي ترو يترو كومبيناو. معناتها لو رول تاع لو شون الكتريك اللي هنا انه يفيتي لا ريكومبينيزون دو بير الكترون اي ترو. نروحو لو شيما تاعنا. فوالا هذه لو شيما فينال. عندنا له un semi-conducteur de type 1, semi-conducteur de type P, la zone de déplétion de charge, le champ électrique, le transfert d'électrons de P vers N et le transfert des trous de N vers P et les réactions d'oxydation et de réduction. La même chose, les oxygènes réagissent avec l'électron en donnant des espèces oxygénées très réactives et les hydroxyles et l'eau réagit avec les trous en donnant des radicaux hydroxyles très réactifs. Ces radicaux très réactifs dégradent le polluant. Alors, le cas تاعنا حنايا l'activité photocatalytique تاع l'hétérojonction ZNO MXOY ما قدرناش نيتيديوها expérimentalement mais théoriquement d'après les analyses اللي درناهم structurales optiques morphologiques et d'après la théorie تاع l'hétérojonction automatiquement نقدروا نقولوا باللي l'activité photocatalytique des oxydes mixtes pourraient être améliorés grâce à ces facteurs clés. La première point est les effets coopératifs ou synergétiques entre les oxydes métalliques P et N. C'est normal انه هنا عندنا دوبل اوكسيد حتكون عندنا دوبل انرجي يعني حتكون عندنا effet coopératif تعاوني بيناتهم. مي كنا نخدمو فرد سيمي كوندكتور هنا نوليو نخدمو بدو سيمي كوندكتور سي نورمال حيكون عندنا ان effet synergétique et coopératif grâce à deux oxydes métalliques ou plus que ça. La deuxième point, la formation تاع l'hétérojonction ما بين P و N automatiquement حيدير حيبرولونجينا لا ريكومبينيزون يطول لنا في مدة لا ريكومبينيزون entre l'électron et les trous. هذه كيف المفروض تابعة للثانية. Le champ électrique
اللي تكريا لنا في l'hétérojonction واش حيدير لنا حيحبس من لو ترانسفير تاع الالكترون يترو انتر لي دو سيمي كونديكتور. كاتريام بوين، حنا على بالنا اوبتيكمون باللي درنا ليكستونسيون دي بلاج دو فوتو ريسبونس تاع لي نانو بارتيكول، كانت غير في الالترافيولي رجعناها من الالترافيولي حتى الفيزيبل، يعني حنستعملو بوكو بليس دو لينيرجي سولير. cinquième point، دي فوا لي دو بون هادو يعملوا وكأنهم دي بياج ديليكترون، يعني يلتقطوا الالكترونات ويحبسوهم عندهم باش ما تصراش الكومبينيزون. كي بيجيو لي زيليكترون عندهم ما يتروكومبيناش مع لو ترو. هنا معناتها كي شغل درنا دي سيباراسيون بلي افيكاس دي بورتور دو شارج، يعني اوغمونتينا في لا ديري دو في تاعهم. لا تاي نانوميتريك دي بارتيكول facilite la migration des électrons trop photogénérés vers la surface. حنا كي درنا بالميكروسكوب اوبتيك لقينا باللي لي بارتيكول تاعنا سون دو لوردر دو نانو متر. لا تاي كلما كانت صغيره تاع لا بارتيكول، الهجره تاع لي زيليكترون يترو كي يتشكلوا لنا لا سيرفاس تكون افيكاس خير من ما تكون لا تاي كبيره ما يجيو يوصل لي الالكترون وليترو ما يجيو يوصلوا لا سيرفاس يعاودوا يتركومبيناو وما يوصلوش. septième point، la couverture plus élevée entre les nanoparticules P ou N facilite la migration تاع les électrons يترو photogénérés entre eux. et bien sûr انا كي نلقى في الميكروسكوب اوبتيك باللي كاين couverture entre les deux phases، معناتها ليتيروجونكسيون بي ان تشكل لي على خاطر كون يعود هذا وحده بي والان وحده ما نقولوش عندنا ليتيروجونكسيون بي ان، نقولوا عندنا ان اوكسيد ميتاليك دو تيب بي وعندنا ان اوكسيد ميتاليك دو تيب ان، بس كي يعود كاين كوفرتور بيناتهم هنا البوسيبيليتي دو فورماسيون دو ليتيروجونكسيون بي ان اي بلو غران. في لا فا عندنا اون جينيرال هذه حاجه تتعلق بالديالكس، حنا على بالنا لوكسيد دو زنك لا ستركتور كريستالوغرافيك نتاعو ليكزاغونال عندها لي بلون بولير اي نون بولير. لي بلون بولير حيكونوا يلعبوا دور انهم يبيجيو لي زيليكترون ميم لي لاكين دوكسيجين، وحنا قلنا البيجاج تاع الالكترون حيزيد من ليفيكاسيتي دو سيباراسيون دي بورتور دو شارج. البلان بولير اللي هضرنا عليه هو 0001 و بيان سير حطينا هنا نحطو ريفيرونس بسبت نكونفيرميو هذه لا نوت. دونك j'espère que le vidéo soit clair pour vous. Merci pour votre attention. Salam.